كتروا عليا البنات جيبوا لي حياة ايه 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 سيس. Salut Ayman. Salut Selma, شكرا بزاف pour l'invitation. تبارك الله عليك. ميرسي. أول حاجة شكون هي حياة؟ حياة صراحة مازال ما جابوها لي، واخا قلت بلي جابوها لي انا قاعد كنستنى فيها باش ما نكذبش. راه كاينه واحد الحياة ولكن ماشي شي حاجة ديال الحب ولا ما كاين بيني وبينها حتى حاجة، غير شي انسانة بحال اختي وكل شيء. وجات الفرصه باش نكتب عليها كثروا عليا البنات جيبوا لي حياه، لحقاش القافيه جايه زويونه فهمتيني. القافيه لا ريم الي فريمون تري بيان باسي، دونك سي بور سولا بي الناس عجبتهم هاد لا فراز ديال كثروا عليا البنات جيبوا لي حياه. تو ماروكان مي كاينين بزاف اللي كيقولوا عليك راك جزائري. وي اكزاكتومون. اولا لحقاش انا كنغني باللهجه ديال الراي جزائريه، سي تو افي نورمال باسكو لو راي كيتغنى باللهجه الجزائريه. وباش يتاكدوا الناس انا مغربي من وجده، ولكن بالنسبه ليا بحال حنا خوت، كي مغربي كي جزائري كي تونسي، تحيه العالم كله. من 2014 وانت دخلتي للدومين، ما خرجتي تقريبا 25 شونسون. Ouais, à peu près 25 chansons. Gouli 25 مخلطة مع les DJ مع هادي. بالنسبة ليا pour moi aujourd'hui, je parle aujourd'hui, il est très important pour un chanteur راه مهم الفنان يخرج بزاف ديال الاغاني ويعطي الجديد ديما الجمهور ديالو، لحقاش aujourd'hui on est arrivé à une période où le public consomme très vite. C'est bien, tu fais un succès, tu attends un petit peu pour en sortir un autre. Mais pour moi, il faut pas laisser trop traîner. ايمن، واش الاغاني ديالك كيهضروا او كيعكسوا الحياه الشخصيه ديالك؟ الاغاني اللي كنديرهم راه ما كنت انسبيراش بالنسبه للحياه ديالي، غير كنفكر باللي وجربت وشفت مع الناس، تاجر مع اصحابي الاصدقاء وكل شيء. شفت باللي راهم عايشين شي حوايج فوالا، بالنسبه للحب، بالنسبه للمدابزه مع البنت، مع شي حاجه كيتناقشوا بيناتهم، سي tout à fait normal. Donc je la retranscris dans la musique. Voilà, donc je chante pour tout le monde, c'est pas forcément ce qui me concerne moi. ملي كنرجعوا لاشين ديالك ايمن في اليوتيوب كنلقاو اغاني ديالك كلهم كيجيبوا دي مليي اي مليون دو فيو. وي سي فري. واش ساهل هذا النجاح هذا؟ لا ما سهلش، راه كيما قلت لك سي بور سولا que l'artiste il doit être très actif sur les réseaux sociaux et très actif en publiant énormément de chansons, c'est-à-dire que moi notamment je publie une chanson par mois et c'est ça qui fait que l'artiste augmente ses abonnés YouTube, Facebook, Instagram, Snapchat, etc. C'est comme ça que les millions de vues arrivent. C'est à force d'avoir du monde qui te suit. Tes artistes préférés? Mes artistes préférés, ما نكذبش عليك sans prétention, j'en ai pas, mais moi j'aime que Khaled, la vérité, j'aime bien. C'est-à-dire c'est de lui qu'on s'est tous inspirés sans se mentir. Les titres اللي كتسمع ليهم بزاف هاد الايامات؟ عمري غفلي طونطون ينقزي من البالكون. شكون من لي زارتيست ماروكان اللي تبغي دير معاهم ان ديو؟ الصراحه à l'heure actuelle ça ne m'intéresse pas. Moi je le dis clairement, si demain je suis amené à faire un featuring, ça serait avec pour changer quelqu'un du Moyen-Orient, un grand rappeur, Fares Karam, j'aime bien. Ah oui, نديرو شي دب كراي تكون واعره. ايما كاينين بزاف اللي ما عارفينش كنتي فان ديال بوليوود. Ouais, c'est vrai, j'aime beaucoup. C'est-à-dire que en fait, on a un peu grandi avec ça dans notre famille, mais aujourd'hui, j'écoute plus trop. Maintenant, je suis plus concentré dans le rail 100%. J'aime beaucoup Anaya Rai Urgada. تقدر تغني لينا شي مورسو ديال شاب خالد؟ Ouais, bien sûr. Elle a dit garde tes trésors. Moi, je vaux mieux que tout ça. Des barreaux sont des barreaux, mais